میݙے نال غداری کر ڳئے۔ ارطغرل، توں میݙے ہتھوں نہیں بچدا۔ تیں سعد الدین کوبیک نال دشمنی موڑی ہے۔ سپاہی! جی امیر عدد۔ تیکوں اتھاں کتھاں بوئی اندی پئی ہے؟ جی امیر عدد۔ او میݙے کولوں، میݙا پیٹ خراب ہے۔ کل جیڑھا تساں میکوں سڑیا ہوا گوشت کھوائے، میݙا پیٹ چل پئے۔ اسبغول دا چھلکا گھن آواں؟ آلا، ٹھیک تھیوݨ دے بعد میں ارطغرل کنے حساب گھنساں۔ حلیمہ سلطان۔ جݙاں دی توں رسیں، میݙیاں رات دیاں نندراں حرام تھی ڳئن۔ میں صرف ہک گانا سݨداں۔ ݙوجھا ݙینہہ رس ڳئے سڄݨ، ݙوجھا ݙینہہ رس ڳئے سڄݨ۔ جیویں کیویں جھیڑا مکاؤں، اونکوں ہݨ ونڄ کے مناؤں، ہتھ ݙاڑھی تے چا لاؤں۔ جیڑھے میں اے گانا سݨداں، میکوں رووݨ آ ویندے۔ حلیمہ سلطان، تیکوں ہݨ منیجݨا پوسی۔ امیر سعد الدین کوبیک، تیں میݙے نال جو کجھ کیتے، چنڳا نہیں کیتا۔ تیکوں ایں چیز دا جواب ݙیوݨا پوسی۔ سپاہی! سردار، میں اندر آ ونڄاں؟ توئے، توئے، توئے۔ سپاہی، امیر سعد الدین کوبیک میݙے نال چنڳا نہیں کیتا۔ اوں سازش کیتی ہے کہ میں ایکوں بکھا مریساں، لیکن میں گھٹ کائنمی۔ میں اڳوں آیاں، صلیبیاں دی واڑی وچ ݙو ہندواݨے پٹ گھدن۔ انہیں میݙے پچھوں کتے چھوڑ ݙتن۔ میں 2 گھنٹے دا سفر 25 منٹ وچ پورا کیتے۔ 25 منٹ وچ قبیلے آمی میں۔ میں ٻہوں چلاک ہاں۔ معزز سرداران کیݙے ڳئن؟ ارتک دی کھجی چھنیندی پئی، سارے اݙیں ڳئن۔ جیویں پنڈ کردی ہے، سارے بھڑ بھڑ کھاندے کھڑن۔ میں سلیمان شاہ دا بیٹا ارطغرل ٻہوں سیاݨا واں۔ سپاہی، توں ونڄ انہیں سرداریں کوں ونڄ آکھ کہ تیکوں سردار ارطغرل سݙیندا پئے۔ او جوں ہی آون، توں پچھوں ساری پنڈ چݨ تے شاپر اچ پا میکوں آن ݙے۔ پچھیں کٹھے کھوسوں۔ سردار، جیویں تہاݙا حکم۔ سپاہی، میں سݨیے ارطغرل دی ٻڈھڑی پہاڑیں تے گھاہ ڳلیندی ہے ودی۔ اینکوں تاں کݙاہیں ٹنگ آؤ۔ امیر حضرات، تساں ٹنگݨ دی ڳالھ کریندو، اساں اوکوں گھیلی آؤسوں۔ آلا۔ سپاہی، گھوڑے تیار کرو، شکار تے ڄلݨے۔ امیر حضرات، تہاݙے گھوڑے کوں اڳلے ویل کوں ٹالا ڳئے۔